इस हुस्न पे मैं, इस हुस्न पे मैं हैरान हुआ हैरान। اچو ته درازن جي دهليز تي ٿڌن سجدن کي گرمايون ۽ چپن تان ٽٽندڙ ٿڌين آيتن کي ريجهايون ۽ رسي ويل چپن جون بهارون ميڙي ويراڳ جي نذر ڪيون ۽ پنهنجي سڪي ويل اکين کي چئون ته اي اداس شهزاديون، اٿو، چمڪيلا رقص ڪريو، سونهن سينگار ڪيو ۽ پنهنجي نگر ۾ ٿڌا نيرا نياز وڇايو ۽ هٻڪارون ڳائي مهڪارون مچايو. ڇو ته اڄ رابيل جهڙي ڀنل ڀنل خوشبوء ۾ واسيل گيڙو ئي سما آهي، جنهن تي هر رت هر موسم فدا آهي. جتي هر موسم جي چپن تي اها شبنم آهي، جنهن وٽ گل ۽ ڪنڊو ساڳيو مفهوم رکي ٿو. اسان کي خبر آهي ته انهن اکين جي ديوين مدت کان درد پيتا آهن ۽ پنهنجي دامن ۾ صرف سورن کي پاليو ۽ پورن کي تاتيو آهي. هتي ئي دل جي هر ڌڙڪي ۾ پروڪي پيار جي شاهدي آهي. هتي ئي نياري نينهن جون نرتڪيون اوجاڳيل اکڙين جي اڱڻ تي بيهي رات ڀر ناچ کي نذرانو ڏينديون آهن. هتي ئي اکين ۾ ٽانڊا جرڪندا آهن ۽ سونهن جي خاطر پنهنجي وجود جا آواره سجدا نگاهه جي محراب تي ٽمندا آهن. هتي ئي خيال خود جي خوابگاهه ۾ خدايون اڻندا آهن ۽ ساري سٿ جون ملامتون پنهنجي هٿ تي رکي چمندا آهن ۽ روح جي حسين ڪعبي تي قرب جا ڪلما نقش ڪندا آهن جن جا سارا نسخا ان مرد ئي ڏنا، جنهن اوجاڳي ۾ جهونجهڪڙي وٺندي ئي هلڪي پنڪي جو پنڌ ڪيو ۽ جنهن پرينء جي دوار تي دستڪ ڏيئي کيس ڇرڪائي وڌو ۽ هو ڀڙڪو ڏيئي چوڻ لڳو، ڍولا، ستي ستي پئي آن، ڪنڊڙا ڪنهن کڙڪايا؟ ڀڙڪا مار ۾ اٺي آن، سچل ميڏي گهر آيا. اڄ انهيء سچل وٽ سريلي سنگت سينگار جي سونهن کي جهونگاري رهي آهي. انهيء سونهن جي لاء اڄ درازن ۾ رات دير تائين اڪيلن جا آهو فغان آسمان جون آخري سيمائون چمندا. جيتوڻيڪ هتي صرف درد گهلندا آهن جيڪي مرد جي من جي موسم ۾ پلندا آهن پر اڄ هتان جي اداس رات ۾ جواني جوش و جنون جا جذبا ڳائي، پيرن ۾ ڇيريون ڇمڪائي رت کي وڌيڪ آلو ڪري، محبت جي ميٺاج کي وڌيڪ منوري مٺاس ڏيندي ۽ اڪيلائي آرس ڀڃي پريت جو پيالو پي پنهنجي پرينء جي پچار ڪندي. سچل جي محفل کي عجيب رنگ آهن. اتي جيڪو سڀ کان گهاٽو ۽ چٽو رنگ آهي، سو آهي عشق جو. اسان مادي اکين سان اتان جي رنگ جو راز ڇا لهنداسين؟ ات پيار جون پلون پار ڪري جڏهن انهيء ساز سان سنگت ۾ اينداسين، تڏهن اسان کي محسوس ٿيندو ته ذهن جي خلل گاهن جي ٻئي پاسي جت معصوميت مرڪي رهي آهي، سا گوريء جي گفتگو جهڙي مڌر ۽ پرنم آهي. سچل جي سڏ کي اتي بند ڪنن سان ٻڌي سگهبو. اتي اسان جي هنن ڪنن جي ضرورت ئي ناهي، جيڪي مادي بحثن جا عادي هجن ٿا. اتي اکيون اجهائي اننت جي ديپڪن کي جلائڻ ضروري هوندو آهي. اتي اها زبان آهي ئي نه جيڪا زنگيل زيان جو ورجاء ڪندي آهي. هن زماني جي گدلاڻي گهيري ۽ هر قسم جي شور و غل جي شمشان گهاٽ کان ٻاهر نڪري جڏهن اسان کي ان محفل جي دعوت ديد ملندي، تڏهن اسان پنهنجا ڪن پنهنجن گهرن جي گهواري تي ڇڏي اينداسين. اتي اسان پنهنجون اکيون لاهي وينداسين ۽ درازي دلدار جي دهليز تي پنهنجي جتن جيان دماغ به لاهي وينداسين. تڏهن يڪتاري جي راڳ منجهان ئي اسان کي سچل پنهنجا ڪن ڏيندو، پنهنجون اکيون ۽ پنهنجا چپ ڏيندو. جت اسان کي درد پنهنجو ديدار ڪرائيندو، جت ڪن من جي سلڪن جا آلاپ سمجهي سگهندا. ڇو ته انهن سردارن وٽ عشق جوڳيء جيان بين وڄائي ايندو آهي ته پوء ڪنهن کي جرئت ڪهڙي جو هو نه ڳائي؟ ڇو ته انهن جي تخت جو ذرو ذرو سور سان سجايل هوندو آهي. ڇو ته سچل سردار جي محفل ۾ سر جي سودي جي پچار آهي. اها پچار سياري جي ٿڌين راتين ۾ به انگ انگ منجهان الاهه ڀڙڪائي ڇڏي ٿي. انهيء باهه جي هڪڙي ڀڙڪي ۾ مغرور انا جو ٿڌو برف جهڙو جسم راڳ جي رنگت ۾ رجي ميڻ ٿي وڃي ٿو. انهن سونهن جي ڦٽل فقيرن وٽ اهي قول آهن ته عشق انسان جي پهرين موسم آهي، جت جواني پور جهليندي آهي ۽ عمر آزار جو خمار کڻندي آهي. ۽ انهيء کان پوء سيارا، اونهارا، بهارون ۽ سرء شروع ٿين ٿا. هو پياري جي پيغام ۽ پرينء جي آمد تي عيد ڪندا آهن، جيڪا ديد جي ڌنڪ رنگن سان واسيل هوندي آهي ۽ پرينء جي فراق ۾ انهن وٽ پن ڇڻ جي مند اچي ويندي آهي، ڀل ٻاهر بهارن جون موسمون ڇو نه هجن. هنن وٽ بارشون به پنهنجي انداز جون هونديون آهن. ڪڏهن ڪڏهن انهن جي اندر ۾ اڌ بارش جي موسم لهي ايندي آهي. تڏهن انهن جي بارش ۾ ڳڙا نه پر ڪوسا الا وسندا آهن، جن کي اکيون چمي تيزاب جيان ٻري اٿنديون آهن. انهن موسمن ۾ انهن جا گل ۽ ڦول سرن تي ڦلواريون ڳائي ماحول ۾ مڌرتا مچائي ماتم کي مدهوش ڪري ڇڏيندا آهن. هو پنهنجي پريت ۾ پرينء لاء پوپٽ به بڻجي ويندا آهن، جيڪي نزاڪت ۽ سونهن جا ساٿي هوندا آهن ۽ رنگن سان رنگ رليون رچي مست ٿي ڦرندا وتندا آهن. کين پنهنجي گهرن جي ڪائي پرواهه ناهي هوندي ۽ هو جڳ جڳ جيارا آوارگيء جون آرزوون پرن تي ڦهلائي، موتي وکيري آنند جهونگاريندا آهن ۽ ڪڏهن وري پتنگا بڻجي شمع جي شور تي انوکا امتحان ورجائيندا آهن ۽ هو چاهيندا آهن ته اسان جو پرين نه پچي ۽ هن کي پچائڻ کان بچائڻ لئه هو پاڻ پچي ويندا آهن. اهي رات جا راڻا هجن ٿا. اهي رات سان عشق ڪن ٿا ۽ زماني لاء آرام جي نقطي ۾ انهن لئه بيچيني هجي ٿي. مجھ ڪو تيرا جادو لگا نا صبر هي نا آرام هي تيري طرف سي اي صنم نا خط نا پيغام هي آتش لگائي جان پي فرياد پي فرياد هي مرتا هون تيري هجر ۾ مرني ۾ ميرا ڪام هي. ۽ جڏهن عشق جي گهٽيء ۾ اهي پهچن ٿا، تڏهن گهوٽ ٿي ايترو ئي چئي اٿن ٿا. منصور هو يا سرمد هو صنم، منصور هو يا سرمد هو صنم، يا شمس الحق تبريزي هو، اس تيري گلي ۾ اي دلبر، اس تيري گلي ۾ اي دلبر. هر ايڪ ڪسر قربان هوا حيران هوا حيران حيران. اسان پنهنجي نفس جا غلام، اسان اهل بحث، انهن سردارن جي عشق کي پنهنجي قياس آرائين جي ڀيٽا ڏيندي دير ئي نٿا ڪريون ۽ طرح طرح جا دليل کڻي انهن جي ها کي نه ۾ تبديل ڪرڻ جي ڪوشش ڪيون ٿا، پر پوء به کٽڪو اندر ۾ پرڙا هڻي ٿو. هي صوفي ڄاڻندا آهن. ته هت هرڪو پاڻ کي مطمئن ڪرڻ جي ڪوشش ضرور ڪري ٿو. ڪي پاڻ کي مطمئن عشق جي ذريعي رکن ٿا ۽ ڪن وٽ اطمينان عقل جي بنيادن تي ٻڌل هجي ٿو. عقل ته هميشه عشق کان ٽهندو رهيو آهي ۽ پنهنجي انهيء ٽهڻ کان بچاء لاء هن وٽ پنهنجا دليل آهن، پر عشق سڀئي طعنا، تنڪا، ٽوڪ، ملامتون پنهنجي سر تي اول کان ئي کڻڻ جو پهه ڪري ڇڏيو آهي. عشق. پنهنجي هٿ سان پنهنجو پاڻ کي هارائي ڇڏي ٿو ۽ کيس هار اهي هار پارائي ٿي جن ۾ ان جيت جو خمار آهي، جنهن جو تصور صرف ويجهائيء وارا ئي ڪري سگهن ٿا. اهي صوفي هڪ الله ۾ گم ٿي سارو مطلب ۽ سڌ حاصل ڪري وٺندا آهن. هو الله کان ٻاهر نڪري ناهن سگهندا، ڇو ته هو هر هنڌ حق کي موجود ڏسندا آهن. تڏهن هو ڪيئن ڀلا چپ رهن، ماٺ ڪن ۽ يڪتارا ڪيئن نه کڻي ويراڳ ڪن. انهن ڪا شيء ڏٺي آهي، جو کين ديدار لاء بار بار اتساهي ٿي. انهن اهي سڏ ٻڌا آهن جن جا پڙاڏا هو پنهنجي اندر ۾ محسوس ڪن ٿا. سچل سائين ئي سمجهائي ٿو ته اوهان جون اکيون اوهان کي پيار منجهان ئي ڀلائي سگهن ٿيون. اهي ڪن توهان کي منجهائي سگهن ٿا، پر انت ڌيان جي رستي تي اوهان جي آڏو سارو جهان چٽو ثابت ٿي بيهندو. اڄ سچل سائين جو عرس مبارڪ آهي. اڄ خماريل ماڻهو جي اڱڻ تي گيڙوئي شام لهندي ۽ فراقي فقيرن جي چپن تي نانڪ يوسف جو هي ڪلام مستيء ۾ هوندو، عمر دراز تيڏي الله نگهبان هووي، علي the امان هووي، پنجتن the شان هووي. اهو ڪلام جيئن مردن جي چپن تي ايندو، تڏهن دردن تي ڄڻ پهو پئجي ويندو ۽ کين ان سڏ جو پڙاڏو ٻڌجڻ ۾ ايندو، جنهن تي من جي پاتال منجهان ڇرڪ نڪري ايندا آهن. سچل جي سنگت کي سڪ سبيل هجي ٿي. ۽ جيڪو به سندس رنگ ۾ رڱجي وڃي ٿو، تنهن لاء هيء دنيا ۽ هن دنيا جون مسخريون ڪا حيثيت نه ٿيون رکن. هنن لاء اول ۽ آخر پنهنجي يار سان پيار جي اظهار جو اونو ئي اهم هجي ٿو. هي زمانو مڪان جي قيد مان نڪري وڃن ٿا. هو رات ۽ ڏينهن جي ڏهاڳ کان پري، تمام پري، جوش جي جزيري ۾ پهچي پريت جا پڙلاء پنهنجي انهن ڪنن سان ٻڌن ٿا، جن کي هي ميريون ظاهري اکيون ڏسي نه ٿيون سگهن. ۽ اهو سڀ جنهن تي بيان ٿئي ٿو ته هو ڪنهن اڳلي کي سمجهائي نه ٿو ته مون سان هي ڇا ٿي رهيو آهي. هن جي دل به چاهيندي آهي ته اندر جو اوڳر ڪڍي پر ٻيا سڀ طريقا جڏهن کيس سجهن نه ٿا، تڏهن سندس چپن تي الهام جهڙي شاعري اچي ٿي وڃي ۽ سندس هٿن ۾ يڪتارو پڪڙيل هجي ٿو. شاعريء سان ڪنهن به واقفڪار کي هو پنهنجي منزل تائين وٺي وڃن ٿا، پر موسيقي ان واقفڪار کي پار لڳائي ٿي ڇڏي. اسان ماده پرستيء جي هڪ هٺيء ۾ اهو وساري ويهون ٿا ته ان مادي مرڪبات جو جوهر اصل ۾ آهي ڇا؟ خيال تائين مطمئن ڪندڙ پهچ ڪري ناهيون سگهيا ته اسان ڪيئن سچل جي هن سٽ جون تشريحون پنهنجن بحثن ۾ ڏينداسين ته مهتان ڪوئي خيال هان، ملسان نال خيال the. تڏهن ته صوفين وٽ بحث هوندو ئي ڪونهي. هو ڪچهري ڪندا آهن. بحث انهن جي هڪ فالتو باهه آهي، پر ڪچهري هنن لاء ڪوسي قرب جو بهترين اظهار آهي. اچو دوستو ته گڏجي درازا جي گهوٽ کي ڀٽائيء جي شام جهڙي مبارڪباد پيش ٿا ڪريون. دل پيتا عشق دا جام.